آخر علم وآخر خبر، غربة ليش ما قد عمر، ثالث عام ما قد قدر يفعل 5 و4 غرف، غرفة ايش وش من طلي، عيش العز ما هو دلي، يلا لا كفت منزلي، عيشه كل ابوها شرف، عيشه كل ابوها شرف. من كلمات الشاعر المغترب ابو سرمد احمد الكوز، تحكي وتعبر بما فيها. أداء الشاعر مطهر الكوماني. قبل العيد جاني صديق، قبل العيد جاني صديق، قال لي عيد وانا بضيق، قلت العفو لاني غريق، وضعي صعب والله اسف، لولا الصدق واقسم قسم، ما رده وهو ابن عم، لكن بالكلام انتقم، في عرس البزيل للاسف. عني قام يطلع خبر، غربة ليش ما قد عمر، ثالث عامي ما قد قدر يفعل 5 و4 غرف، غرفة ايش وش من طلي، عيش العز ما هو دلي، يلا لا كفت منزلي، عيشه كل ابوها شرف. ما ناشي قرندي زري ولا جيت تاجر ثري، لا تحكم على مظهري لان الجو هان اختلف. ايه والله ما ناشي قرندي زري ولا جيت تاجر ثري، لا تحكم على مظهري لان الجو هان اختلف، وراتب بحسب العمل راس الشهر من تنعطل، والله لو تعشق دبل دبل وتسوي مئات ملف، راضي به كثير او قليل والله حسبنا والوكيل، كل حسب وضع الكفيل، والدنيا صطف في صطف، متحمد وعايش بخير والغربة عناها كثير، متمرجل وربي نصير ما خاب من عليها تلاف، قل لي وانت وش قد بنيت، اصلبت الجراب وانتهيت، مثلك والقسم ما رأيت، في عمان وارض النجاة، مالي سمعتي والضمار، لو مشى وحمل حجار، لا سارق ولا العب قمار، غربة ماشي من جا غرار، ما هي شي بغرف الكريك، وغرف للشوال ما عليك، في البطحة وخط الرويك، كم مثلك غبي ما عرف. بعد الفجر تصحى صميل، للموقع إلى 6 ليل، وسط الشمس والحر ثقيل، من يشقى ويدخل عرف. نعم والله. بعد الفجر تصحى صميل، للموقع إلى 6 ليل، وسط الشمس والحر ثقيل، من يشقى ويدخل عرف. أما أنت واصل حكاك، واضحك لك على ذا وذاك، كم تعبت لأمك وأباك، تميت البقالة سلاف، شوف لك شغل يا أخي وبس، وادفع وبكر غرس، مثلك من حقه غرس، من شغله لنفسه صرف، ياكل من شقه والتعب، مش يعمل ولا يعجرب، في الفيسبوك وفي الواتساب، طول اليوم كم فيك شغف، ولا جيت هان اشتغل، وتمرجل وشوف اي حل، كم مثلك دخلها عقل، عون الله من كان نكف، هي غربة وذا حالها، والارزاق على مهلها، خف الهرج يا مثلها، والدانق بجنبك يصف، حبي كلهم ويوبي، لا ملت ولا بتعبي، واخواني لهم واجبي، حسب الشغل هذا النصاب، والزوجة مع ام العيال، جينا لاجلهم لا جدال، راحتهم هي الراس مال، ما مشوق فينا عصاب، وارسل بالسلام والعطور، للي في كلامه وقور، كم من ذيب نشمي غيور، ختم القول ختم المال.